مخلوق سوال کیکک کہ میلاد انت کہ منائفرے، میلاد منائفنگ نا مقصد انتے؟ تو کل آن بھلا مقصد دادے کہ رب خالق کائنات مالک جن و بشر تینٹ قرآن ٹی فرمائفے کہ اے محبوب فرمائفتا کہ رب نا فضل اور رب نا رحمت نا زیہا خوشی منائفرک۔ تو نم کنے پابو، اللہ تعالیٰ انسان ءِ ہر قسم نا نعمت عطا فرمائفک، اولاد نا نعمت ملک تے تو خوشی منائفکک، اور اگر دولت نا نعمت ملک تے تو خوشی منائفکک۔ تو نی کنے پا، نبی پاک آن ہم بھلو رحمت ارے؟ اللہ تعالیٰ کائنات کے رحمت جوڑ کرے، محبوب پاک ءِ راہی کرے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے کنا محبوب، ای نے راہی کتوٹ دنیا ٹی، بلکہ پورا کائنات کے رحمت جوڑ کریٹ، راہی کریٹک۔ تو میلاد پاک نا مقصد دادے کہ میلاد دا خاطران منائنگک کہ اللہ تعالیٰ محبوب پاک نا امت نا است ٹی اوتا نبی نا عشق ءِ زندہ کے، اوتا نبی نا محبت اوتا است ٹی پیدا مرے کہ ننا نبی۔